کلندي دنيا چئبا مست کلندي دنيا. توهان سوچي رهيا هوندؤ ته مان هتي ڪيئن آيو آهيان. وڏي ڏک ڀري ڪهاڻي آهي. ڏسڻ چاهيندؤ ته پوء اچو سائيڊ تي. يار ڪهڙي باغ ۾ به ليما ئي ڪونهن ڪي، هيڏا باغ مان ڳولهي ڳولهي ٿڪجي پيو آهيان، ڪهڙي ۾ به ليما ئي ڪونهن، ڇو ڀلا ڇا ٿي ويو آهي ليمن کي، نظر ئي ڪو ڪونه ٿو اچي. ها اهي ٻه ٽي بيٺا آهن. ننڍا به ڏاڍا اٿن. وڏا چوري وڌي وئي آ، تون اولهه وڃ ته مان اوڀر ٿو وڃان. ٺيڪ آ. لڳي ٿو يار اچن ٿا پيا مالڪ. سمهي ٿو پوان. ابا ننڍا هيڏي سرڪو آ لڳي ٿو ڪير نه ڪير آهي. اچ بابا اچ هيڏي اچ. ڇا ٿيو آ ڇا ٿيو آ هيڏي بابا سرڪو لڳو پيو آ لڳي ٿو ڪير ليما ٿو پٽي اسان جا. اچ ٿا هلون. ڪير آهي ستو پيو؟ الائي ڪير آ بابا چور ته ڪونهي ڪو. يار هي مونکي ته ڪو موالي بوالي ٿو لڳي. بوڇاڻي پوء ڇو لڳل اٿس؟ اها ڳالهه سمجهه ۾ نٿي اچي متان ڪو وري به موالي بوالي هجي ائين ڀنگ. اتاريس ڀلا اتاريس. اتاريس ته پڇونس ڀلا. او با ڪير آهين؟ هي جيئو مري ويا ڇا؟ جيئو مري ويا. اوئي بابا ڇا ٿيو اٿئي؟ اسان جي باغ ۾ آهين ڪير تون هيڏي هيڏي ڪيئن آيو آهين؟ اسان جي باغ ۾ ڇو ستو پيو آهين؟ ڇا ٿو چئين؟ اسان جي باغ ۾ ڇو ستو پيو آهين؟ يار هي ته ٻوڙو به آهي. باغ ۾؟ ها ها. باغ آيا. باقي ڇا ڪو مين روڊ آ ڇا؟ بابا نشي ۾ آهين ڇا؟ نشي ۾ مان ٻارهو ئي هوندو آهيان. اڇا. پر هي تو خبر ناهي ته چوريون ڪجهه لڳيون پيون آهن ۽ تون وري اسان جي باغ ۾ ستو پيو آهين؟ مون ڪهڙو مان ته ليما ٿو پٽيان. ليمن جي ڀرسان ستو پيو آهين؟ يار ڇڏي ڇڏي متان موالي بوالي هجي ٽن لڳو پيو هن مان ڳالهائڻ جائز ناهي. اٿ اٿ مهل ٿا وڃون بابا وڃ. ها وڃان ٿو ٻنهي ڇا ٿو. ها وڃ. ها تون هل ڪر هتان. توکي اسان نه ڏسون هتي. ها ٻيهر بابا هتي نه ڏسون. ها ها هينئر اسان وڃون ٿا. هل مهل اسان هتان. هلان ٿو گهٻرائين ڇو ٿو. هليا پا هلون ڇڏي. بابا ليما ٿو پٽين ڇا؟ تون اڃا تائين ناهين ويو. اڙي مان وڃان ٿو. ليما ٿوري پٽيندم چري ڇو ائين آ. يار مون کي ته هن ۾ شڪ ٿو لڳي. يار متان هن جي جائي ۾ پٽيندو هجي. اڙي بيهه. بيهه. ڇا ٿو ڪرين؟ ويٺو آهيان. ڏس مان توکي چيم نه ليما ٿو پٽي. اڙي بابا گهراء زنجير. تون گهراء. تون گهراء با. نه بابا وڏو آهين تون گهراء. وٺي ڏي. هل اٿ. ڇا ٿا ڪيو؟ هلو. اڙي ايترو تڪڙ ۾ ماڻهو اڄ نه هو بڻا. ههڙي کوليو مون کي جان ڇڏايو. ڪونه کولينداسين. کوليو چون ٿا. ڪڏي هو کوليو. ڪونه کولينداسين تون اسان جي. اڙي مان چوري ڪئي ته توهان مون کي پادر هنيا هيڏا مون کي گهلي آيا هو الائي ڪيئن هيڏي اسپيڊ ۾. ٻيهر چوري ڪندين؟ 200 تي ڪانٽو هو. ٻيهر تون چوري ڪندين؟ ها ڪندس. اڃا ڪندين؟ دل چئي ٿي چوريء کان مجبور آهيان ڪراچيء جو آهيان نه فقير ماڻهو آهيان لاڪ ڊائون لڳو پيو آهي ڇا ٿيو. لاڪ ڊائون لڳو پيو آهي ته تون غريبن جي چوري ڪندين؟ ليما پٽ. لاڪ ڊائون ته حڪومت ڪيو آهي نه تون حڪومت جي وڃي چوري ڪر نه. بينڪ ڦريان يا؟ ها بينڪ. سڄي اسان جي باغ جا تون ليما خالي ڪري ڇڏيا. ڪهڙي بينڪ ڦريان ٻڌايو نه ڀلا. وري معنيٰ هتان وري اها چوري ڇڏي وري تون بينڪ ڦرين. اڙي مان ڪلو ليما پٽيا آهن ڀيڻ تون ڇتو ڇو ٿي پيو آهين. ڪلو ليما پٽيا آهن هينئر لٿو هوم. ها اسان کي ڪهڙي خبر هئي تون ڪيڏي مهل لٿين. اڙي ڇو ڏيندو هئين تنبو رکائين ڀلا. توکي خبر ناهي توکي وٺي ڪيئن آيا هياسين. وساري ڇڏ. ڇڏيو ڇڏيو مهرباني ڪري مون کي ڪڍو ته مان بئنڪ ڦريندم، توهان ڏي ايندم ئي ڪونه. ليما مان ڇڏي ڏيو هاڻي چوري ڪرڻ. ٻي تون وڃ جهڙي وڻئي چوري ڪر، اسان جي باغ ۾ ٻيهر تون نظر نه اچ. ماري ڇڏينداسين صفا اڦٽ. تون هيڏي ٻڌاء مون کي، تون ماڻهو ئين جن ئين؟ پهرين اها ڳالهه ٻڌاء. ها؟ تون جيڪو سمجهين ان رفتار کان تون سمجهي سگهيندو. بابا تون اندازو لڳائي سگهيندو اسان جي رفتار مان ته اسان ڪير آهيون. هي ته ڏسڻ ۾ ئي مردو ٿو اچي. هي ته لڳي ٿو مقام جو چٻرو. اڙي تون وري اسان سان ائين ٿو ڳالهائين. اڙي معاف ڪر تون وڏو آهين ته معاف ڪرين. چئيس هن کي ڇڏي ڀڻ. هي 200 تي ڪانٽي تي گهلي آيا هو. جتي به کسي وئي هوندي منهنجي ڀئي. هل سهي آ پوء خير آ مان معاف ڪيو توهان کي ڪا ڳالهه ئي ناهي ڪو مسئلو ئي ناهي. ڇوڙيو مون کي قرب ڪيو مان بينڪ ڦريان. منهنجي ڏاڏن منهنجي خاندان پوري توبهه ڪئي چوري ڪندس ئي ڪونه مان. ٻوٿاري لاء تنهنجو ٻوٿ ڏسون. مشڪرين جي دنيا ۾ گهڻو ئي تون چوريون ڪيون هن. تون ڪراچي وارو چور آهين نه اهو ئي آهين نه. اڃا اهو ئي رهي لائي زن کي. اهو ئي آهيان مان. سڃاڻيو آهين نه. ها. ساڳو ئي اسڪاپ هوندو آهي هر وڊيو ۾. لاهي اها ٻوٿاڙي. ڇو لاهيان مان؟ چهرو ڏيکاريون نه. تون وري نه لاهڻ ڏيندين اسان کي. هاڻي لاهي ڏسون تيري لاهي سي. وڏو بدمعاش آهي ته. اڙي اهو ئي ساڳو چور آهي جيڪو وڏو بدمعاش آهي. اڙي ڇڏين ٿو يا لاهيان ڪانچ. ڇڏ. ڪانچ نه لاهجان ڇڏيائين ٿو. هيٺ دفعو تون وڃ ٻيهر تون چوري نه ڪجان. ٺيڪ آ مان سمجهي ويس بس منهنجي ڏاڏن توبهه ڪئي. زنجير کول رڳي. وڏن جي ڪري هن وڏي ڪري ڇڏيائين ٿو ڙي. ڪوئي سي. توهان ڪٿان آيا ڪٿان هو؟ تون اسان کي نه سمجهي سگهندين، اهو هڪڙو وڏو راز آ. وڏا ريزن ماڻهو آهن. الائي ڪير آ ڪا خبر ئي نٿي پئي. مان ته ائين جو ٻين بجي جو ٽاڪ منجهند جو باغن ۾ اينداسين ته غيبائت نظر ايندي. ٻين بجي کان پوء باغن ۾ نه نڪرو، نه رات جو نه ڏينهن جو. لڳي ٿو مان پيالو ڪري ويندم. مشڪرن جي دنيا ۾ جيڪي ڏوهه ڪيا، معاف ڪجو.